بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ اے 18می درس بارہ سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مبارکیں سیرتا۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے وہدے اللہ سبحانہ و تعالی نازل بی آئی سرا قرآن، وانذر عشیرتک الاقربین، یعنی وتی مردمان دعوت بدے، تبلیغ بکن۔ پیسرا رسول اللہ صحابہ یعنی اعلان نکتہ تبلیغ، جہر نکتہ تبلیغ۔ مردمان دیمے، یعنی ہمیشہ دعوہ پیسرا چے بیتا؟ دعوہ سری دعوہ بیتا۔ یعنی وت وتا خاصیں دار الارقم بن ارقم لوگا اجتماع بیتگن، شیپان، کوہان شتگن، اجتماع بیتگن۔ نہ، اعلان دعوہ نکو۔ ہمے وہدی آیت نازل بی، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شو کوہ سرا صفا، مردمی درو توار جتا۔ وا صباحا، وا صباحا، یا بنی فہر، یعنی یا بنی قریش، یا بنی عدی، یا بنی ہاشم، مردمی درو یک یک قبیلہ توار جتا۔ رند توار جنگا گوشتی، محمد صلی اللہ علیہ وسلم گوشی، ہر بہ من شمارا بگوشوں، یہ کوہ پوشتا یک بلاہیں لشکری، جیشی پیداگیں، لوٹی مکہ سرا حملہ بکن، شمئے سرا ہجوم بکن، شمارا بکشن، شمئے چوکاں جنیناں بزیرن، شما منا باور کنے یا باور نکنے؟ گوشت، بے شک ما ترا باور کنے۔ ہاں؟ تو ہچبر یک دروگے نہ بستہ، تی ہمیشہ تی ہبر راست بیتگن۔ گوشتی، اچھا گوش بدارے، من شمئے رسولوں۔ اللہ سبحانہ و تعالی منی شمئے واسطہ رسول کتہ، من شمئے بہتوں یہ دنیایا۔ من ہمے ہبر من شمار گوشوں، من تابدار ببے، دنیا کامیابی شمئے ہمشی من تابداری، آخرت کامیابی جنت ہم من تابداری۔ من شمئے رسول اللہ تبلیغ کتہ۔ آئی جواب، اولی مردم کئے جواب دا؟ ناکوگ ابو لہب۔ ابو لہب آئی پت براتے۔ ابو لہب نام، ابو لہب نام کتا ابو لہب، لہب مانا سہر۔ ابو لہب یعنی سہر والا، یعنی دیمی سک سہر بیتا، یعنی رنگی صورتی سک سہر بیتا۔ و ابو لہب توار جا گوشی، تبا لک لسائر اليوم، ألهذا جمعتنا؟ گم بات ہے محمد، پرشات ہے محمد۔ ہاں؟ تو یہ دراہیں روچ ما جمائیں، ہر کس جمع کن، روم بیا، روم بیا، ہما مردم نتونت بیا یا شلل نی یا کمزوریں، لازم یک نفری راہ دا گوشی زیتی برو بچارے توار مقصد چی ہیں؟ گوشتی، ایشی بارے تو مارا جمع کتا، ایشی واسطہ تو مارا لوٹائینتا؟ یہ ہمیں جواب بی۔ چہ اداں شروع بی دعوہ جہریہ۔ 3 سال رند چہ اللہ سبحانہ و تعالی جبرائیل نازل بی محمد صلی اللہ علیہ وسلم، 3 سال رند ہمیں آیت نازل بی، رسول اللہ شروع کو دعوہ جہریہ، مردم ہر کس گندی دعوت کن اسلاما۔ ہر مردمی دی دعوت کن اسلاما۔ یہ جواب ہمیشہ یہ وقتا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر ہبرے بیتا، چستی بیتا، یعنی واقعی بیتا، چیزی گوشتگ رسول اللہ باریا، جواب چہ کو اتکا؟ چہ آزمانا۔ جواب اتکا چہ اللہ۔ جواب اتکا چہ جبریل علیہ السلام۔ قرآن کریم تلاوت کتا، ہاں، ہمیں اللہ ہبر نازل بیتا رسول اللہ، رسول اللہ تلاوت کو۔ ہمیں جواب ابو لہب اولی مردم دشمنی گو رسول اللہ گوشتی، تبت لک، تبت لک یا محمد۔ اولی جواب آتک ہمشی واسطہ۔ کجا جواب ہے؟ یک سورت کاملیں نامی سورت مسد، سورت تبت۔ ہاں؟ یہ سورت نازل بی ہمشی جواب ہے۔ اللہ سبحانہ و تعالی قرآن گوشی، تبت یدا ابی لہب و تب۔ تبت بات، یعنی گم با ابو لہب، پرشات، ابو لہب دست پرشات، و ہنچو بیگے۔ گوشی اللہ سبحانہ و تعالی ہنچو گوشتگے، ہنچو بی۔ تبت یدا ابی لہب و تب۔ پرچہ ایمان نیاری؟ ترس چیا؟ ما اغنی عنہ مالہ و ما کسب۔ ہمشیا مغرور منا مال ہے، ہمشیا مغرور منا تجارت ہے، من بلکن تابدار بوم۔ رسول اللہ ایمان بیارو من تجارت رو، من مال رو، من جاگاہ، ہاں، من رتبہ منزلہ روتے۔ ما اغنی عنہ مالہ و ما کسب۔ سیصلی نارا ذات لہب۔ بے شک ابو لہب ایمان نیاری، ہنچو کفر سرا بی، کفر سرا زندگی کن، ہنچو زندگی چہ بمری، و مری دوزدہ روتے۔ یہ کافر ابو لہب، یہ آیت نازل بی، نتونتی بگوشی لا الہ الا اللہ۔ رند یہ آیت چنچو سال زندگ کو؟ ہاں؟ 15 چہ 13 سال زندگ کو۔ 13 سال چہ 15 سال رند یہ آیت بس نتونتی بگوشی لا الہ الا اللہ۔ نتونتی ایمان بیاری۔ دروگی ہنہ گوشتی۔ تونت دروگ بگوشی لا الہ الا اللہ بگوشی بچہ رسول اللہ گوشت، من ایمان نیاروں، من مسلمان نبو، من مسلمان بتوں۔ محمد ہبر دروگے۔ یہ ہمیں چو نتونتی بگوشی۔ ہاں؟ سیصلی نارا ذات لہب۔ رندا وامرأته، آئی جنین نام کیا؟ ام جمیل۔ ہاں؟ وامرأته حمالة الحطب۔ یہ جنین ام جمیل ابو لہب جن بتا۔ ہنچو دشمنی کتا گو رسول اللہ، چو ابو لہب دشمنی کتا۔ بلکہ ابو لہب دشمنی کتا سبب ہمشی جنینا۔ وامرأته حمالة الحطب۔ حمالة الحطب معنی چی ہے؟ عربیہ؟ دار، کنٹگ، ہاں؟ گوشی، وامرأته حمالة الحطب فی جیدها حبل من مسد۔ یہ جنینا، ابو لہب جنینا، ام جمیلہ، ہمیشہ گوشی کنٹگ، دار، کچرا، سلین چیز آرتا رسول اللہ راہی ایر کتا۔ ہاں؟ وامرأته حمالة الحطب فی جیدها حبل من مسد۔ حبل من مسد معنی چی ہے؟ یعنی قیامت روچا دوزدہ توکا بی و آئی گردنا، ہاں، آئی گردنا ہنچین مثل دار، لیفین دار۔ لیف چیئن؟ لیف سوس، ہنچین سوس نہ بستگن، تو گرنچ داتگن، سادان دابا، آئی گردنا دوزدہ توکا ہمیں دابا ہمیں سوس، ہاں، ہمیں وامرأته حمالة الحطب فی جیدها حبل من مسد۔ ہاں؟ ہنچین سادے چہ مسدا شی دوزدہ توکا، والعیاذ باللہ دوزدہ توکا بی۔ لیکن لہتے مردم عالم گوشن حمالة الحطب راستی، آیا دشمنی کتا، مثل ہنچو رسول اللہ اذیت کتا، لیکن حمالة الحطب معنی چیه؟ یعنی حمالة الحطب باز گوشتگی، آسی بن داتا۔ حمالة الحطب معنی چیه؟ آس بن داتا۔ یعنی یکی ہر بہ شیطانی مردمی بی، ہاں؟ یعنی بی ایمانی مردم بی، ہمیشہ مردمان درمیان چیه کن؟ جنگ دا۔ جنگ بن دا۔ فآیا بی انداز، یعنی جنگ بن داتا، ابو لہب دلی گرم داتا، و چوکان دلی گرم داتا۔ چوک کئی بیتگن؟ آئی چوک عتبہ و عتیبہ۔ عتبہ و عتیبہ ابو لہب چوک بیتگن، ام جمیل چوک بیتگن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوزات بیتگن۔ یہ دوئیں چوک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو جنین آیان لوگا بیتا۔ یکے کہ رقیہ، یکے ام کلثوم۔ رقیہ، ام کلثوم، عتبہ، عتیبہ، ہاں، لوگا بیتگن، جنین بیتگن۔ ہمشی گوشگا ام جمیلہ گوشت بیا، یہ رسول اللہ چو ہبر کنگیں، چو دعوہ کنگیں، چو تبلیغ کنگیں، ہاں؟ و مارا زنگ جنگیں۔ یہ آیت، یہ سورت ہم وہدے نازل بی رسول اللہ وانت، دراہیں مکہ مردم وانت۔ گوشی رسول اللہ مارا زنگ جنگیں، رسول اللہ مئے پشتا شعر بندی، ہاں؟ گوشی چوکانی ویل کنے بل پریشان بی۔ فہر دینا، ہاں؟ عتبہ و عتیبہ طلاق داتن، بل گوشی رسول اللہ و چوکان گوما پریشان بی۔ ہم وہدی یہ سورت نازل بی، ہر کس وانت، مکہ توکا کافران وانت، یہ سورت کیا شو رسے؟ ام جمیلہ، ہمیں جنین ام جمیلہ یہ سورت رسے۔ گوشی، بچار رسول اللہ چیئے گوشگیں؟ تبت یدا ابی لہب و تب، ما اغنی عنہ مالہ وما کسب، سیصلی نارا ذات لہب، وامرأته حمالة الحطب، فی جیدها حبل من مسد۔ بلاہیں ڈوکے چست کو دستا، گوشتی، یعنی محمد شعر زان، ہاں؟ ما شعر نزانے؟ ما شعر زانے۔ من رو یہ ڈوکا زیروں آئی دیما جنوں۔ فدرات ڈوکی چست کو و درات شعر جنگیں۔ رسول بارے چے گوشی؟ مذمم أبينا ودينه قلينا وأمره عصينا، مذمم أبينا ودينه قلينا وأمره عصينا۔ ہاں، ہنچو شعر جنگیں، ہمشی گوشی ہنچو تو شعر جنے زانے، ما شعر نزانے، ما شعر۔ ڈوکی گونے آتک رسول اللہ نشتہ۔ آت چہ رسول اللہ کرا ابو بکر نشتہ، وت ابو بکر رسول اللہ نشتگن۔ فگوشتی، ابو بکر کجن تی سنگت؟ تی صاحب کجن؟ تی سنگت کجن؟ تی دوست کجن؟ نہ؟ گوشتی چے واسطہ؟ گوشی یہ ڈوکا مائی دیم جنو۔ رسول اللہ نشتہ، آئی کر، ابو بکر کر۔ گوشتی ہر من بگند، من دیت، ہر بہ من محمد تی سنگت، من تی دوست، من بدیت، ہاں، یہ ڈوکا آئی دیم جنو۔ مذمم أبينا۔ مذمم، یعنی مقصد مذمم کئے؟ محمد۔ چے محمد نام، یعنی حمد۔ مذمم برعکس، یعنی مذمم۔ گوشی محمدی نہ کنہ، گوشی مذمم۔ رندا ہنچو شعر جنان روین مذمم أبينا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو بکر بچا چطور اللہ سبحانہ و تعالی حتی آیان حبرات بل جرند کور بی منی ندی، حتی ہما حبر من سرانہ، مذمم سرانہ، من محمد و مذمم زادہ گایا۔ نہ؟ فہنچو اللہ سبحانہ و تعالی حفاظت کو۔ یہ یک مزنی زندگی رسول اللہ، زندگی سیرت رسول یک مزنی حدث بی، جہر الدعوہ شروع کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہوہ۔ فرسول اللہ شروع کو، مردمی دیتی سرکاں، گوشتی قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ بگوش لا الہ الا اللہ کامیابی دنیا و آخرتا۔ شو مکہ کرا طواف کو، اولا نشتہ مکہ کرا، شتہ مکہ طواف کتہ، مکہ دیم دیما رکن الیمانی ہمدن اوشت نماز کو مردمان دیما۔ مردمان دیما آتک ہمدن اوشتات نماز کو۔ مردمی دیتی، مسافری دیتی، توار جا زانتی یہ مکہ مردم نہ، وت مکہ مردم زان مردم۔ مکہ توار جا بگا لا الہ الا اللہ تفلحوا، من ہر کسی دی، ہر مرد، ہر جاگاہ شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت کو۔ فشان شروع کو مکہ مردمان دشمنی۔ چہ ہمدن شروع بی مزنی دشمنی۔ کافر گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و اللہ سبحانہ و تعالی پدا آیا یہ دشمنی شروع کو، یہ مثل تکلیفی شروع کو، یہ سزای شروع کو، یہ آیا رسول اللہ بس بکن یا گیشتر بکن یا یہ راہ جہرا شروع بکن۔ پدا اللہ آیات مستری نازل کو، گوشتی فاصدع بما تؤمر واعرض عن المشركين۔ فاصدع اولا گوشتی وانذر عشيرتك الاقربين۔ اللہ ہنی گوشگیں فاصدع، یہ حبر ہنچو پاشک بکن، ہاں، ہر جاگاہی ظاہر بکن۔ فاصدع بما تؤمر واعرض عن المشركين۔ اللہ سبحانہ و تعالی ہنچو ترا قوت داتا ہنی، ہمینچو ترا مردم ہستیں، ہمینچو ترا اصحاب ہستیں، تو ہمینچو مؤمن مسلمان ہستیں، باید تو ہنی صدع کنے چہ انذار گیشتر ببی۔ فاذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے شو دراہیں وت مردمی عبدالمطلب چوک نماسگی جمع کتن۔ سبارگی داتن تی لوٹی حبر کن ابو لہب کہتے۔ ابو لہب کہتے، ہاں، لوٹی تبلیغ کن، ابو لہب گوشتے بچار، یہ حبران وتیگان گار کن۔ یہ حبر تو گوشگے، یہ حبر ما نتونے یہ حبران بدارے۔ یہ حبران ما نتونے دراہیں دنیا دشمن ببین۔ یہ حبران نشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حبر بکن۔ پدا رسول اللہ دعوت داتا، سبارگا پسی کوشتی درو بنی عبدالمطلب چوک نماسک درو جمع بتن، 45 نفر تا۔ آتک ہمدا ابو طالب گوشتے، محمد بگا۔ چی گوشے بگوش پیسر ابو لہب۔ ابو لہب حبر کا ابو طالب گوشے تپاس کانے بلے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشے، ہاں، اشهد ان لا اله الا الله وحده لا شريك له، ہاں، اؤمن به واتوكل عليه۔ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشے، ان الرائد لا يغش اهله۔ ما شمارا ہچبر دوکہ نہ دیوں۔ غش یونو بالبلوچی۔ ہاں؟ ما ہچبر شمارا دوکہ نہ دیوں۔ ما ہچبر ما شمارا اش، یعنی حبری نہ گوشوں، یہ حبر حقیقت نہ۔ ان الرائد لا يغش اهله، ما شمارا ہچبر غش نہ کنوں، ہچبر دوکہ نہ دیوں۔ ما شمارا راستی راہ سوج دیوں، حقی سوج دیوں۔ ہاں؟ گوشتی رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، والله انكم تموتون كما تنامون۔ شما درو مرے، چو مردم یکی واپسی نمری، واب نکپی، گوشی شما درو ہنچو مرے۔ وانکم تبعثون کما تستیقظون۔ شما ہنچو اللہ سبحانہ و تعالی شما را زندگ کن، چو چہ وابا پاد کائے۔ وان اللہ عز وجل محاسبکم علی ما تفعلون۔ و اللہ قیامت روچ شما را حساب کن۔ فاما جنة واما نار، یا جنت روے یا دوزدہ روے۔ فاتبعونی، من راہ بیائے، مش صراط المستقیم شمے۔ مش شون دنوک کن جنت راہ۔ فہمی حبرا پادت پدا ابو لہب، ندون صبر بکن۔ پادت گوشتی، محمد شین حبر مکن، مارا انچو قدرت نیه، مارا انچو طاقت نیه، مارا انچو میچی صبر نیه۔ یہ دراہیں مردم پاد بیائے مئے دشمنی بکنن۔ فابو طالب جواب گوشت، یا محمد، یہ راہ تو پاد آتکگے، یہ راہ ترا زانا، یہ حقیں، برو یہ راہ، من تی امراہ ہوں۔ چہ من زندگوں، من تی امراہ ہوں۔ ہاں، کس تی نام نگر، ابو طالب گوشگے۔ برو یہ ہمیں راہ تو گوشگے، برو۔ ہچ چک مترین۔ چہ برو چہ اللہ، چہ ہمیں، یعنی تی نیت و تی کار، تی ہمیں چی درو پورا بی۔ ہاں۔ گوشی من تی امراہ ہوں، من تی ہچ چک نترین و تی من تی گومو۔ و یہ دراہیں قوم تی تو دعوت داتگم، دراہیں تی قوم ہتی امراہ ہوں۔ ابو لہب گوشے نہ، ما امراہ نبی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شو حج موسم نزدیک بی۔ حج موسم نزدیک بی، دزانہ مکہ مردم چہ ہر نیمگا کایاں حجا۔ چی قصہ بیتا انشاءاللہ دیم حلقہ بیان کریں۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک۔